آغا سلام اوشاقلار، نئینیرسیز، نئینیرسیز اوشاقلار؟ بو گون ده گلمیشیک کی، تقریباً اؤزونوز ده بیلیرسینیز ده، بک‌شویوموزون ادامه‌سینی گئدک. اوشاقلار، گؤرک بئله پارتی بیزی نئینیه بیله‌جک، یوخ. و گئدک گؤرک، آغا، قضیه‌سی مپین نه جوردور. دده‌م وای، بو نه‌دیر گتیریبدی؟ نه دئیه ده بو؟ لبو بئله. یاخشی. اوشاقلار، گئدک گؤرک قضیه‌میز بیزیم هاییندان کئچیر. والله، ابوالفضل سؤزوموزده کی قالدیم الان، نئینیه‌جه‌یم، نئینه‌مه‌یه‌جه‌یم. والله. ابوالفضل. یعنی، بو دفعه من بورادان گئدیم، گؤروم، آغا، قضیه هایاندان کئچیر، هایاندان کئچمیر. یئری، یئری. حتی بیر شئی اولدو، ایندی آرخادا. اللهیم سنی. الان چوخ گلمیشم ها قاباغا. هه، ایندی بیر اتفاق. آها، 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 آها. بابا، بنازم با. وای دده‌م وای، بورا هارادیر؟ حاجی، سن اؤلمه‌یه‌سن، کیفیته باخ یا ابوالفضل. حاجی، ابوالفضل آند اولسون. اده او نه‌دیر؟ کفتردیر؟ نه کفتر، آی محمدرضا، سوچ ائدر. دئمه‌سه. بو نه‌دیر بورادا 99؟ What? What is that, bro? What is that? بنازم، بونلار بیلیرمی نمنه‌دیر؟ دده‌م وای، عجیب غریب سس گلیر، ابوالفضل. حاجی، اده بونلار علامتدیر، بونلار یول گؤرسدیر. اوی دده‌م وای، بو نه‌دیر؟ آپارتماندیر بو. دده‌م؟ شاید آپارتماندیر، دئیه‌م ائله‌سه. اوها، اونا باخ، ائ. والله من بیلمیردیم آخی، اونلار نمنه‌دیر؟ بو نه‌دیر ده؟ ائله بیر زینداندیر، الله‌سیز. اوی. اده بو نه؟ بو نه آهنگیدیر، آی بالا؟ حاجی، حاجی، بو نه آهنگیدیر یا ابوالفضل؟ ائله بیر ابوالفضل آند اولسون، بیر دنه جن‌زده عروسکین سسی، ابوالفضل، حاجی دا وئلله. سس باخ بیر یاندان گلدی باخ. حاجی، بو آپارتمان چوخ بؤیوکدور، لامذهبیم. حاجی، من بیر، آغا، من بیر ایش اؤیرنمه‌دیم، یا قضیه نه جوردور؟ دده‌م، ایندی بیر شئی قاچاریم منیم اوستومه، شانسیمدان ایندی. حاجی، من بیلمه‌دیم ائله نه اولدو قضیه‌سی، والله. ایندی یئنه ده. قوی من گئدیم ائله بیر یانا، چونکی ائله بیر یاندان سس گلدی. گئدیم گؤروم ائله قضیه‌سی بیر یاندان نه جوردور. یئری گؤرم، گؤرم نئینیه‌جکسن. آها، آها، بیری ده بو داها. بالا، بونلار نمنه‌دیر؟ What? حاجی، بورا دوز Dead Island Drive اوخشاییر، بیلمیرم. نییه مسافرت طولانی اوخشاییر چوخ دا. همن ائله چمنی ده خودی اؤزودور، باخ، بیلمیرم. نه سونرا توضیح وئریم. آها. بالا، بو سسین معنی‌سی نمنه‌دیر؟ من قالدیم الان. بو آهنگین معنی‌سی نمنه‌دیر؟ What the fuck? ناموساً، what the fuck? حاجی، او نه‌دیر؟ آها، بیری ده او دا. بالا، قضیه نه جوردور؟ من قالدیم. یئر گؤرم. دئیه‌میرسه. آها. آها، آها. حاجی، به بونون یولو یوخدور آخی ایچری گیرم، وای. حاجی، یئری یوخدور ایچری گیرم. دئیم، ای. نه جور یعنی؟ یول آچیلدی، دئیه‌میرسه. دایان، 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 دایان. ایندی بیر ده دوشمه‌ییم من دالیما، یا ابوالفضل. دده‌م، وا، بو آژیر سسی نمنه‌دیر؟ حاجی، دئمه کی، بیر شئی. اصلاً، من قالمیشام ها. حاجی، دَیمیرسه؟ حاجی، والله، سرعتی باسیق اوسته. قضیه نه جوردور، بیله‌سن؟ بیله‌سن، بیله‌سن؟ ای. What? ده نه اولدو؟ ده سن امام حسین. امشو شومش. اوشاقلار، دا سیزه سؤز دئییم. بازی قوتاریب، هله من ده بیر ده گئتمیشم، اولدن اوینامیشام، او یان بو یان. ایچیم یانیر ابوالفضل آند اولسون. دلی اولموشام. گئتدیم فول گیمینه باخدیم، او یان بو یان. یاخشی، اوشاقلار، اللرینیز آماسین کی، آخیرین ویدیونا منن همراه قالدینیز، او یان بو یان. و ممنون اولارام کی، لایک، کامنت منی حمایت ائله‌یه‌سینیز. سیز ائله‌یه بیلسز، اوشاقلار، گئدین اولینه باخین. اوندان سونرا گیم دمونا باخین. بیزه ده اولده‌کی فیلمی، بکرومزون حمایت ائله‌یین و او یان بو یان. و فعلاً، خداحافظ.